سلام كميتو على كبرات تخطاتلت فنوي إيري تي في نلو محاموس إسراس نحاس فرق مع تنفرع نستدعلوا زيناوي مسانا رو إحزنا لكم قريبنا لنا نمكتالكم بخبر زقدم ليديا تخلى مرامي بقدر نتبطاتو دما فيلم أب مبرع أفريقيا لبدان بتأم دربدا جنازة كفتر إيو خوينو يغطل كم زلو من السرح رشا قليتهم أب سيميناو إحي بحري حرشات تمري التبابع وتسيك ركبالو حرصت الزبا من رفرات ريو بالعت من كل خال جراوتهم بجبوخ كتاتلو مزخاخر قريبهم بوكو حرام أب نيجيريا بزفت أمامت قعتي لعلمي سلاموين سبات الجوه حيزوم أب ديمقراطية ريبابليك كونغو لأل حمشتمي تأبرات تقام حيلي إدوم سراوت منغستي هبوم أب برازيل أب جاكتات أمازون استخصت حدقات بارع مرور أب الكبابي كبير عنوات يورد علوم أب مبرق أفريقيا لبدان بتأم دربدا جنازة سكفتر إيو خوينو يقتل كم زلو أب زبانا زوقع زلو قطع زناب دما نمربح عن بتأت وساخ مجو بايتا فتيرو مهلاو مينستر حرشان أب إيرينا بزلاخم الأخت حبيرون على ما ود مقبن حرشان أب زسمون الزب مسارة زوزو وقع وحبريتا كتتلان بتأم دربدا أب سيميناون مبرقاون كفال صوماليا مبرق إيثيوبيا كمون سجر بحري أب يمن استفلالي درجات زلوهم عسلتاتان بتأم دربدا كم زركبو تفليت اللام قلتوفنا قصاص بحرياتان بتأم دربدا كمون أب هاجرنا زر زلو كاب قروراك سابراس دوميرا زرقح نخلو جماجم بحر زتقالله سفيح شفنا زلو زناب أب قمت بمتاو أب زخنا أوان أب حاتر جزية نفيرو زمت وراران بتأخ قاتم كم زخل اتمل اختي أنا تيرم أب مودعتا مينستر حرشة من محدار زباطات حالتات مكل خالن هزبن نزقود دايزب عتب ككتاتلو بمزخخر زخنا تريوان بتأم زخست أب كبابيوم نزركب أبيات تحفة حرشة من محدار ويون إذا حالتات مكل خال قلت في حبريتا كهبو بتبكي يحبر أب هاجرنا بزنبرة دروتا فلتو حرشات تمري كم تزيد لو تزيد كركبو أي تخالن تانيحو كاب كل تشحن 17 جنيه تمكرون فلتأتنا تدلبة بممتو أب زباسي منا وإح بحري بعينة بزحن كسفح فحن أتبابع توت كركبون جميل الله وكيل يرينا دمساست أجاين زدالو تبصب دانيال قبرو كاروبايو أب زوبا سميناو قيح بحري بفلاي كابنو زوباتات شعب جندعن باصعن استبقسن تفتات حرشات تمري كاب زحلفه 3 عامات بزتخيده وهود صعري اتابع وصيتنا ترخبو يمص كمزلو أب جنفر منستر حرشا حلافي اهدوا حملتن فرتاتن اتو دانيال كسه تغليصو تخل التمري كاب قدمي 4000 عامات قدم لدته كريستوسات حيزو كم زبيتاو تخلي كم استعتاتو زتقسياتو دانيال كاب 390 مترو تحت سفح بحري كساب شحن 500 مترو لعل سفح بحري صبو كفري زخيل اكوان تخونه اب شحن 890 مترو لعل سفح بحري ون كلمع كم زخيل بمحبار كم وصيتو اب سفحه وحس ما يزلو كبابيتات هاجرنا كلمع كم زخيل رديو أب هاجرنا حرشات تمري أقدمو زجمر اكوان تخونه أب الجبابات موسابن مكنخانن زنبره أفلوطو دروس لزنبره كم تزدل وصيت كركبو كم زي تخالب محبار كاب كل التشحن 10 شعاتنات حيزو ببوانو نخيلاتاتن حرستوتن سلاز توهبه سلطاناتاتن استمروتاتن جن أب غورغسوم معرفون فرت مصواع حيل ايرن كبابيتات دوغولن تابعوتت كركبو جميرو كم زلا غنزيبو خاب شعات خبابي ابيلوم زخون فارايتس وكاني عليتات ناي تمري كاب دغه بتشكالچر زي تبازحو آتيوم مالتي نوع عدنا أبزي حدا شدش ورا شو عطوا ورحي أب مدبر فلسي بوب كنا نقبر لهم دهر مسنا إذا تفعل عليه حرصت كنزر جحون كنا بلوك إلنا جي أبزي نتاعي قيت أسبوع على ذي اللي مالباش يتعافلوتو أب كلاتاتي يخون أب حرصت ما يخون درت زبالة عفلوتو يتصنوه كم يقدر كاتو واسبوع كم يقدر كات كان أخونه ولا حجي أب دحين زخون الدرجة نتي حدش يتدخل بسبوق أم حزولو نتي عابي فرخ بين ريس أنا حخاني بزقب أخاني فرق كنرخبولو جميرنا لنا مالك حرشات تمري بعينة بزحن مسفاح ابن زوباتات افعبت فورو شعب جندعن باصعن نا حرستوتنا بكباب باصع زركبا 4 تكالات منقستن بتقلالا استات 3000 استفلالي عينتات تخل تمري كم تعدل بمبره دما اب كل تشحن 10 شعاتن زقومه مدبر فلس تمرون استفلالي فلستات تمري بمدلاو نحرستوت والكسباتن تكالاتن كم زعدل بمحبار زيغاتاتنا تعدل كتقوملو تلابيو اجيغي بزيغبا يتيافلوتنا سفيحو تمرداتنا سفيحو نزي مدربدا خبابيتات بفلاي بتمرين مشفانو
ንቃሕቱን ኣፍልጦን ሓረስቶት ንዕባይ ዝተፈላለዩ ስልጠናታት እንዳተወደበ ይወሃባሉን ሓረስቶት እንደገና እውን ከምዚ ንሪኦ ዘለና ተምሪ እንታይ ብልጫ ኣለዎ ከም ተራ ፍረ ጥራይ ደይኮነ ክልተ ዕላማ ኣለዎ ዓይንኻ ፅቡቕ ትሪእየሉ ኦርናሜንታል ኮይኑ የገልግለካ በቲ ሓደ ወገን ከዓኒ ምህርትኻ ትረኽበሉ ክኢላ ልምዓት ኣሕምልትን ፍረታትን መንእሰይ ፍትሓዊት ሙሴ ብወገና ተኽሊ ተምሪ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ከም ተራ ገረብ እምበር ከም ምንጭ እቶት ይርአ ከም ዘይነበረ እዚ ድማ ድሩትነት ኣፍልጦ ዝፈጠሮ ምዃኑ ብምጥቃስ ሓንቲ ተኽሊ ተምሪ ብዙሕ መስራሓት ሓሊፋ ኣብ ፍረ ከም እትበፅሕ ከምኡውን ዓይነትን ቀጻልነትን ፍርያት ተምሪ ንምውሓስ ዕቱብ ኣልያ ከም ዘድሊ ኣገንዚባ እታ ተምሪ ዕድሚኣ ምስ ኣኸለ ብቲሽካልቸር ወይ ከዓ ብኦፍሽት ዝመፀት እንድሕር ዳ ኮይና ካብ 3 እስካብ 4 ዓመት ዘሎ ናይ ፍረ ግዜ እዩ ፍረ ክትበሉ ትጅምር ዕምባባ ተውፀሉ ትጅምር እዩ ማለት እዩ ብጫሪዳ ተመፅያ እውን ልክዕ ከምኡ ኣብ ዘርኢ ግን ከምቲ ክዝረብ ዝፀንሐ ካብ 6 እስካብ 10 ዓመት ኢና ንፅበ ሓንቲ ተኽሊ ግቡእ ምውሳብ ተኻይድላ ኣፍረ ትበፅሓሉ ግዜ ካብ ተዋሲባ ድሕሪ 6 እስካብ 8 ሰሙን ደሎ ናይ ምውሳብ ግዜኣ ዝኾነ ለውጥታት ኣብቲ ፍረ ክንርኢ ንኽእል ኢና ማለት እዩ እቲ ልክዕ ካብ ምውሳብ ስጋብ ናይ ፍረ ግዜ ዘሎ ግን እታ ናይ መወዳእታ ሃርቨስት ንገብሮ ተምሪ ማለት እዩ 29 ሰሙን እዩ ዝወስድ እቲ ምሕደራ ሕጂ ኣብዚ ዘለላ ክትገብር ትኽእል ኢኻ ኣብ ፍረ እውን ክትገብር ትኽእል ኢኻ እዚ ኣብቲ ዘለላ ብዝትገብሮ ምሕደራ እንታይ እዩ ሓንቲ ተኽሊ ሓንቲ ቆፅሊ ንክንደይ ዘለላ ኢኻ ክትምገበልና ትኽእል ፕሮፖርሽን ኣለዎ ኣብ ክንክን ተኽሊ ተምሪ ዝነጥፉ ዜጋታት ብጊደኦም ኣቐዲሞም ብዛዕባ ኣወሳስባን ናብየትን ተኽሊ ተምሪ ዝኾነ ኣፍልጦ ከም ዘይነበሮም ብምግላጽ ድሕርቲ ተዋህቦም ኣስተምህሮን ስልጠናታትን ግን ኣፍልጦኦም ስለ ዝዓበየ ውፅኢቱ ኣባይታ ክርእይዎ ከም ዝበቕዑ ንዝያዳ ውፅኢታውነት ከዓ ተወሳኺ ስልጠናታት ከም ዘድልዮም ሓቢሮም ተምሪ ከዓ ነዚ ትካል ማዕርግ ጥራሕ ዘይኮነስ ወላ ብፍረ ከማን ነቲ ሰብ ከም ዝዕንግል ተኣማሚና ኣለና ኣብዚ ሃገርና ዝገማግም ካብ ራእስ ቄሳር ክሳብ ራእስ ዳሜራስ ክትከል ፀገም ከም ዘይብሉ እዚ ኣብነት እዩ ንኹሉ ማለት እዩ መቐረቱ ኣገልግሎቱ ጥቕሙ ከዓ ንስተማቕሮ ኣለና ማለት እዩ እዚ ከዓ ካብቲ ዝነበረና ኣፍልጦ ብዝሓየለ ወሲኽና እንደሚርልናን ማለት እዩ ኣብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ሕርሻ ተምሪ ኣብ ንኡ ዞባታት ባፅዕ ሽዕብን ጊንዳዕን ካብ 1994 ጀሚሩ ካብ ወፃኢ ብዝኣተወ ፈልስታት ከም ተዘርግሑ ዝግለጽ ሓረስቶት ንኡ ዞባ መንደፈራ ተርእዮ ባልዓት ንምክልኻል ግራውቶም ብግቡእ ክከታተሉ መዘኻኸሪ ቀሪቡሎ ወኪል ኤሪና ፊልሞን ትካቦን ሓላፊ ጨንፈር ሚኒስትር ሕርሻ ኣብቲ ንኡ ዞባ ኣቶ በረኸት ተኽለስላሴ ኣዘራሪቡ ንዘዳለዎ ፀብጻብ ሻም ተወልደ ሓረስቶት ንኡ ዞባ መንደፈራ ዝበቆለ ዘራእቶም ኣብ ግዜኡ ክጽህዩን ካብ ባልዓት ንምክልኻል ቀጻሊ ምክትታል ክገብሩን ሓላፊ ጨንፈር ሚኒስትር ሕርሻ ኣብቲ ንኡ ዞባ ኣቶ በረኸት ተኽለስላሴ ኣዘኻኺሩም ክራማት ካብቲ ንቡር ግዜኡ ደንጊ እኳ እንተጀመረ ብሓፈሻ ልዕሊ 10,000 ሄክታር ከም እተዘርአ ስርናይ ባልደንጓ ዳጉሻ ጣፍን መሸላን ዝርከቦም ዘራእቲ ድማ ኣብ ጽቡቕ ደረጃ ምህላዎም ዝሓበር ኣቶ በረኸት ገለ ኣዝርእቲ ኣብ ግዜኦም ይጽሃዩ ስለ ዘየለዉ ሓረስቶት ምስ ግዜ ክቀላጠፉ ጸዊዑ ክሳብ ሕጂ ዘለናያ ናይ 531.8 ሚሊ ሜትር ዝናብ ተመዝጊቡሎ እዚ ኣብ ውሽጢ 36 መዓልታት እዩ ስለዚ እቲ ኣብ ሰነ የቁርብቲ ማይ ዋሕዲ ኣርኢ ነይሩ ስለዚ ኣብ ሓምለ ግን ሓሸ ዝናብ ኣሎ ማለት እዩ ከም ዝሪኦ ዘለና እውን እቲ ዝናብ ቀጻልነት ዘለዎን ሓይሊ ዘለዎን ይመስል ኣሎ ስለዚ ብኡ መጠን እቲ ኣእካል እቲ ኣቐዲሙ ዝተዘርአ ብፍላይ ኣብ ጽቡቕ ኩነታት እዩ ዘሎ ምናልባት ድሒሩ ክጽበ ዝጸንሐ ከም በዓል ጣፋት ደንጉ ነይሩ ኣብዚ እዋን ጣፋት እውን ዳርጋ መብዛሕትኡ ዘርዩ ኣብ ምጥባቕን ምቋልን ርከብ ማለት እዩ ሓሓሊፉ ተርእዮ ተጠቃምነት ብቕዓቱ ዘይተረጋገጸ ጸረ ጸሃያይ መድሃኒት ከም ዝርአ እዚ ድማ ኣብ መሬትን ዘራእትን ዘስዕቦ ዕንወት ቀሊል ስለ ዘይኮነ ሓረስቶት ብምኽሪ ክኢላታት ሕርሻ ዘይተሰነየ መድሃኒት ካብ ምጥቃም ክቁጠቡን ብጉልበት ሰብ ኣብ ዝግበር ጸሃያይ ከድህቡን ተላብዮም ከም ተርእዮ እንታይ ኣሎ ኣብ ጸረ ጸሃያይ ካልእ ዓይነት መድሃኒት ከም በዓል መላታይን ጎሚማ ነገለ ተባሂሉ ሓዋዊስካ ምግባር እውን ኣሎ ስለዚ እዚ ክዝውተር የብሉን ሓሳይ እዩ ካልእ ዓይነት ኬሚካል ክኸውን ኣሎ ካልእ እውን በዓል ጸረ ጸሃያይ እውን ኣብ ዘይድለ እንድሕር ነፂካያ ወይ ኣብ ግዜ ንፋስ ንኻልእ ዓይነት ጸረ ጸሃያይ ዘይፃወሩ ከም በዓል ጥረታት ይሃስስ ስለ ዘሎ እዚ ብግቡእ ሓረስቶት ክፈልጥዎ ኣለዎም ስኻለ መጠን ጥንቃቐ ክገብሩን
بتي كيلات حرشا زهوو مخرن معدان طراي كودو بزغات عامل لابو ابز حلف عمت تزريو صبوق صيت زترخبو مرط زر سرناي ابز عمت زون نلعلي شحن 700 حرستوت اب غزيو كم تعدلم ابور حمله صبوق عقن زلو زناب سلا زرخبه دما صبوق سسينو مهلاون غليصوم ناب شحن 573 زاخل حرستوت ببولكي سرناي نخبازحو وي كا مغبنات نخوعلو تعديلوم الله زي 198.5 كنتال يبصح مالتي بزي كازي 104 حرسوت كا بكلاستر كل تعتات 52 هكتار ذاكل سرناي زريو او صبو خناتات الله اب مودات اتو برخت بمدن غاي زناب تهاسي زنبره كنتات مغهاچا اب زوان زي صبو معباله يرخم زلو حابيروم ابن الزوا مندفرا كابور حميازيا كسابور حنحسه لعل 530 ملم زناب كم تمزغبه كاب جنفر منستر حرشا زرخبني حبريتا ينصر مدبر تعنا كرمد نوزوبا حجاز تكايدو غوسكواسن استمهرون ابطنقن صعبيناتن كمون اغبابات مكلخال تمحلالفتن زي تمحلالفتن حمامات زصنح افلطو ام برخ بحفشا دحنتا دن هصانن اب مرغغاص دما بفلاي صبو وصيت كم ترخبو تحبيرو حلافتا مدبر تعنا تحغاغازي نرس رمضان محمد نيرينا بزحبو حبريتا صالح حيال تعال سمويا تعنا نقحت نبرتي اب تتقامنت زمناو حكمنا كبيلو تريو حمامات كم زنكي غليصوم شفنا حرسي 100 مئتاويت شفنا كتابة هتصانا دما لعلي 85 مئتاويت بزيحو خمزلو بمحبار دما متأتتاو كوم زمرحو كبابا وطريت اب موحست عنا بقندو دما مكل هالحمام احسو عبا استواصو يقبر كمزلو ارديو كاب حوس ختما حقاز 35 كيلومتر نشان خدو بباو مبرق رحيقا تركب مدبرت عنا كرمد نمي محدارات كباب الشبق عد ارين عد عمرن كمون كاب من محدار كباب قولا زوباقاش باركان قلق فالن وزوبا الى برعدن نزمتو اقلقلوت تهب اب زوبا دوبوب نو زوبا سنعفن زوبا دوبوب واقع بحري نو زوبا ارعتان زواقع برتو زناب اب ابايتي طريتن هبت غربن غدات اوريدو اب نو زوبا سنعفه كاب 18 حمله بقصال بزواقع زلو زناب استفطر وحج اب عدتات اوليحه حيله عد بعكر حكير مرارا فورتو امبحسا كشعات ندون منوخسيتان لعلي 350 منبر ابايتي كفرسن كلو 15 طلبه قدما بوحج توسيدن اب نو زوبا ارعتا حل حلاب استبهلت عدي ناب 16 حساب زوج حلي تخوق بزحدره هبوبلا زتحوصو برتو زناب اب 15 منبر ابايتن بيت مرتن عنوت كوردن كلو لعل 17 طلبه بوحج توسيدن بركت زبالو مبقلاوان اقرب دما بريسوم اب زوبا سيميناو احبحرين وزوباتات افعبتن شعبن اب معقام ماين حمدن كمون مصغان بوحج استبحغوغت تقرص زتكره وفراون طفتات يكايدالو بز مسارت اب نوزوبا افعبت مسرحن مصغانن زالاتات كترتات ملي وحايز كمون مسمرات مغعازيا زتقالل عيو يسلاسل كمزلو وكيل ايرينا حبيرو اب نوزوبا شعب دما نبرت من محدارات كبابي سمينن دبوبن منشب كاب 10 نحاس جميروم تماسسال سرحي عمو كمزلو تفليطلام مع كان مخاطر كوفيد 19 نمسسان كمون دق السوات نمحبحاب جنزبا وفياتات كم تجبره كاب مينستر تعنان مينستر عيون محبرة ودحنة زبط حنا حبريتا أنا تيرو نستوها هذا زينا وتسبسب جرمس كالجرز جهر كاربويو مع كان مخاطر كوفيد 19 نمسسان كمون دق السوات نمحبحاب جنزباوي وفياتات كم تجبره كاب مينستر تعنان مينستر عيون محبرة ودحنة زبط حنا حبريتا أنا تيرو بمسرت حبريتا إرتراويان نبرتي أوغندا أبكالاي زوريا وفياتات نمختل بدا كورونا فيروس $10 بملقاس نتقلال وفياتاتهم نابكل تميتن 137 كبابي لموم بتمساسالي من محدار ود إيلون الزبا شعب 10466 نغفا محبر بال مريم قدس جرجس لك عدد منقوتي تقمات اسمرا 5 نغفا تكال بان أفريكا تريدينج 5 نغفا ممهران واله سنة عداق عربي 4378 نغفا تكال ممسان ملاخم تسفاسيون مزقبة 3 نغفا محبر قدس ميكيل عراتون الزبا دكم حرة تقمات اسمرا 3 نغفا محور متحجاز قدست مريم منوخسيتو 1500 نغفا كمون تكال سرحات ورقن برورن الماز تصفى جبريل 1500 نغفا اب حساب هاجراو بانك اتاو غيرام
بزي كازي تكال ألاني فرنيتشر محبر متحجاز بقال زجير عد هارفي عد في النع دكان تقل مريم برهي بوتيك حيل أب تسفاي مشت أجاما في السهاية يوهانس أحوات سبير بارتسن مشت أجاما دباس قبرتن سعين نفس وقفهم حدش حنقفا أبركي تمالو بخلو قندما أتو رزانة تسقى زتبها للزيقة كابشيات عرضي البوق على السيزر استا مسحفوس درخبه سالسان كل التنشح نقفا نمنابي دك سوات كمزو في منستر عيون محبرة ودحنة حبيرو كبرات عزبتنا دحر زحات صار مسجاجري تهجروا زينات هيزق من لسكمي مكتالكم كتكتلوا دقيمة بخبر عدم ዕጡቕ ሽበራዊ ጉጅለ ቦኮ ሓራም ኣብ ሰሜናዊ ምብራቕ ናይጀርያ ብዝፈፀሞ መጥቃዕቲ ልዕሊ 100 ሰላማውያን ሰባት ጅሆ ብምሓዙ ኣብቲ ከባቢ ፀጥታዊ ወጥሪ ከም ተፈጥረ ተሓቢሩ ብመሰረት መግለፂ ሰመዝ ፀጥታ ናይጀርያ ብ22 ዓበይቲ መካይን ዝመፁ ኣባላት እቲ ሽበራዊ ሓይሊ ኣብ ዞባ ቦርኖ ንእትርከብ ከተማ ኩካዋ ከም ተቆፃፀርዋ ኣረዲዮም ብዝተኻየደ ምልውዋጥ ተኽሲ ሓያሎ ኣባላት ሰራዊትን ሰላማውያን ሰባትን ከም እትቐትሉን ከም ዝቆሰሉን ዝሓበሩ ኣዘዝቲ ሰራዊት ናይጀርያ ነታ ከተማ ንምምላስን ኣብቲ ዞባ ፀጥታ ንምስፋንን ሰፊሕ ወተሃደራዊ ወፍሪ ተበጊሱ ከም ዘሎ ሓቢሮም ኣብ ናይጀርያ ብሓፈሻ ሰሜናዊ ምብራቕ ሃገር ድማ ብፍላይ ሽበራዊ ጉጅለ ቦኮ ሓራም ዘካይዶ መጥቃዕትታት ብልዑል መጠን ዛይዱ ከም ዝርከብ ዝሕብሩ ጸብጻባት ብሰንኩ ጸጥታዊ ከባቢ ብልዑል መጠን ከም ዘንቆልቆለ የረድኦም ልዕሊ 500 ኣባላት ናይቲ ኣብ ምብራቃዊ ሸነኽ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ዝንቀሳቐስ ዕጡቕ ተቃውሞ ሓይሊ ኢዶም ንሰራዊት መንግስቲ ብምሃብ ዕጥቆም ከም ዘውረዱ ይጋዋሓሎ ብመሰረት ሰመዝ ዝተሃገር እቶም ኣባላት ኤንዲሲአር ተባሂሉ ዝፅዋዕ ተቃውሞ ሓይሊ ሰራዊት መንግስቲ ዘካይዶ ዘሎ መጥቃዕትታት ብምሕያሉን ኣብ መንጎ ላዕለዎት ኣዘዝቶም ብዝተፈጥረ ዘይምርድዳእን ኢዶም ክህቡ ከም ተገደዱ ሓቢሮም እቲ ዕጡቕ ሓይሊ ብዝፈፀሞ ገበናት ግህዘት ሰብኣዊ መሰላት ኣደዳ ተኸታታሊ እገዳታት ሕቡራት ሃገራት ኮይኑ ከም ዘሎ ዝጠቐሱ ጸጻባት ላዕለዋይ ኣዛዚ እውን ቀንዲ ካብቶም በቲ ገበናት ዝድለዩ ምዃኑ እዩ ዝግለጽ እዚ ምዕባለታት እዚ ነቲ ብዓቃብ ሰላም ሰራዊት ሕቡራት ሃገራት ተደጊፉ ሰፊሕ ወተሃደራዊ ወፍሪ ዘካይድ ዘሎ ሰራዊት መንግስቲ ልዑል ፍናን ዝህብ ምዃኑ እኳ እንተተገልጸ ኣብቲ ሃገር ከምዚ ዓይነት ተርእዮ ተደጋጋሚ ከም ዝኽሰትን ጸጥታቲ ከባቢ ኣብ ምውሓስ ዝህልዎ ተራት ትሑት ምዃኑ እዮም ምስቲ ከባቢ ቅርበት ዘለዎም ተንተንቲ ዝሕብሮም ኣብ ዲሞክራሲያዊት ሪፓብሊክ ኮንጎ ካብ 1998 ንድሓር ጥራይ ብመጥቃዕትታት ዕጡቃት ሓይልታትን ኣብ መንጎ ዕጡቃት ሓይልታትን ሰራዊት መንግስትን ብዝካየድ ግጭትን ኣሳት 3.3 ሚልዮን ሰባት ከም እትቐትሉ ጸብጻባት ሕቡራት ሃገራት የነጽሩም ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ኣብ መንጎ ሃገሩን ቻይናን ተፈጢሩ ዘሎ ንግዳዊ ዘይምቅዳው ንምዕራፍ ክካየድ ተወጢኑ ንዝነበረ ዝርርብ ንዘይተወሰነ እዋን ከም ዘሰጋገሩ ኣፍሊጡ ላዕለዎት ተዛዘይቲ ኣሜሪካን ቻይናን ብዛዕባ ተግባራውነት ናይቲ ኣብ ዝሓለፈ ዓመት ዝተበፅሐ ቀዳማይ ገጽ ንግዳዊ ስምምዕ ንምዝርራብ ዝመጽእ ቀዳም 22 ናሓሰ ተራኺቦም ክዝትዩ መደብ ተታሒዙ ምንባር እዩ ዝግለጽ መንግስቲ ኣሜሪካ ካብቲ ምስ ቻይና ዝተበፅሐ ንግዳዊ ስምምዕ ጠቕሊሉ ክስሕብ ምዃኑ ንዝወሃብ ዘሎ ትንታነታት ብዝምልከት ንዝቐረበሉ ሕቶ ፕሬዚደንት ትራምፕ ንግዚኡ ዝግደፍ ምዃኑ እዩ ሓቢሩ ዘሎ በዚ ድማ እቲ ንኽልቴን ሃገራት ኣብ ንሓድሕደን ኣንቢሮንኦ ዘለዋ ንግዳዊ ማሕነቆታትን ወስኽ ቅረፅ እታዊ ንብረትን ከልዕልኦ ዝነበረ ተስፋታት ኣብ ምልክት ሕቶ ኣትዩ ከም ዘሎ ተንተንቲ ህልው ኩነታት ይገልጹ ኣለዉ ምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ንቻይና ብጉዳይ ስርቂ ኣእምሮኣዊ ዋኒን ዘይሚዛናዊ ንግዳዊ ንጥፈታትን ካልእን ብምኽሳስ ክልቴን ሃገራት ንዝፀንሐን ንግዳዊ ስምምዕ ዳግማይ ክኽለስ ፀቕጢ ንምፍጣር ናይ ልዕሊ 360 ቢልዮን ዶላር ቀረፅ እታው ከም ዝወሰነ ዝፍለጥ ኮይኑ ቻይና ብወገና ተማጣጣኒ ዝበለቶ ስጉምቲ ሙሳዳ ይዝከር እዚ ብክልቴን ሃገራት ዝተወሰደ ስጉምትታት ንንግዳዊ ምንቅስቓሳትን ጥራይ ዘይኮነ ካልኦት ሃገራት ምስ ኣሜሪካን ቻይናን ንዘለወን ተመሳሳሊ ዝምድና በኣሉታ ጠሊዎ ከም ዘሎ ይሕበር እዚ ከምዚ ኢሉ እንከሎ መንግስቲ ቻይና ኣብ ርእሰ ምምሕዳር ሆንግ ኮንግ ንዝተኣታተዎ ሓድሽ ፀጥታዊ ሕግታት ዘለዎ ተቃውሞ ንምግላጽ መንግስቲ ኣሜሪካ ምስታ ርእሰ ምምሕዳር ንዝፀንሖ 3 ስምምዓት ናይ ምውንዛፍን ምስራዝን ስጉምቲ ከም ዝወሰደ ብ19 ናሓሰ ኣፍሊጡ ቤት ጽሕፈት ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ብዝሃቦ መግለጺ እቲ ስጉምቲ ፕሬዚደንት ትራምፕ ኣብ ዝሓለፈ ወርሒ ሓምለ ንሆንግ ኮንግ ዝግበር ዝነበረ ሓለፋታት ከኸትም ብዝሃቦ ትእዛዝ መሰረት ከም ተወስደ ይሓቢሮም
እትስጉምቲ ዝተወስደሉ ሰለስተ ስምምዓት ምርኽኻብ ብገበን ዝሕተቱ ዜጋታት ምርኽኻብ ብዝፈጸሙ ወገበን ዝተፈርዱ ዜጋታት ከምኡውን ሕድገታት ቀረጽ ካብ ኣህጉራዊ ምንቅስቓስ ንግዳውያን መራኽብ ዝኽዕበት ኣታውን ከም ዘጠቓልል ቤት ጽሕፈት ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ኣረዲዩ ምምሕዳር ሆንግ ኮንግ ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ብመንግስቲ ኣሜሪካ ንዝተወስደ ስጉምቲ ብምቅዋም ብኣህጉራዊ ማሕበረሰብ ክኹነን ዝግብኦ ምዃኑ ኣፍሊጦም መንግስቲ ቻይና ርእሰ ምምሕዳር ሆንግ ኮንግ ልኡላዊት ግዝኣታን ብሕጋጋት ሓንቲ ቻይና ትመሓደርን ምዃና ብምንጻር ዘተኣታተወ ናይ ጸጥታ ሕጊ ንኻልእ ሃገር ዘይጸሉን ዘይምልከትን ምዃኑ እዩ ኣነጺሮም በዚ ድማ እዚ ብመንግስቲ ኣሜሪካ ዝተወስደ ስጉምቲ ነቲ ኣብ ቀራና መንገዲ ዝርከብ ዝምድና ኣሜሪካን ቻይናን መሊሱ ዘሻሕክር ምዃኑ ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይሕብሮም كبرات عزبتنا نلوم حمس قتل تترالوا حفشاوي زيناوي مسنادو أنا بسازي ملو كسفت أمام سانا بمسرحكم مسكن بوغني